واجہ شما وش جوڑ ئے۔ مرچی منی انداز مطابق موسم سک وش ایں۔ انداز مطابق نہ، واقعی وش ایں، سرد نہ ایں۔ اے واجہ تمپ ایں۔ انو 5 بج کر، 5 ءَ 4 منٹ لوٹی۔ اور اے تمپ ایں، تمپ ءِ نظارگ ایں۔ اور تمپ ءِ شوقیں نظارگی زبردست ایں۔ اور جمبر ایں جی۔ اور اے واجہ گزی ہوٹل دیم ایں۔ اور اے شوقیں چنال ایں۔ اور اے تمپ ءِ گلڑ ایں اور تمپ ءِ گوک۔ ہمیشہ بھئی زبردست ایں۔ اور اے تمپ ءِ نان ایں اور زبردست ایں۔ آؤ پٹھان ایں۔ اور یہ شوق شوق اے، جوڑ اے، ڈڈ اے، وش اے۔ زبردست۔ ہاں، ارباب۔ مہربانی، مہربانی۔ من تمپ ءِ ارباب نہ آں، بلے وتی جند ءِ ارباب آں۔ مرچی زبردست ایں، زبردست ایں موسم۔ مرچی بلے ہوری بیت، ہوری بی انشاءاللہ۔ او، چچا امکان بی؟ ہاں؟ امکان چچا بی؟ ہاں؟ پوری امکان چچا بی؟ تو چیش ہور بی نہ بی؟ ما گوشی 100% ہور بی۔ ہور بی نا؟ انشاءاللہ ہور بی۔ انشاءاللہ۔ ہور بی بارا، تمپ ءِ مردم بزگ بی نا؟ چیا؟ نان مان نہ رسے۔ ہاں۔ دار مار تر باں۔ تر تئی کا دار نہیں؟ من خیر دار نہیں، بلکہ دار تر بی پدا نان بچل۔ اوہو، بلائے مشکل ہے، بلائے مشکل ہے۔ ہاں۔ واقعی۔ پدا من کمرہ ممرہ ریچی سب شپا واپسگ نہ بی۔ او شٹ یار۔ خان واسطہ، خان واسطہ کمرہ بنائے نے بھائی۔ کمرہ بناؤ نا۔ او، بالکل۔ کمک ممک بکنے۔ بکنے، بکنے۔ کمک نہ کنا۔ سب بزگے۔ زندہ باد، زندہ باد۔ اے زندہ دلیں خان اے، زندہ دلیں اوگانی، زندہ دل، زندہ دل۔ بس بند۔